آیا در حقیقت فخرالدین با منیژه و سعدی یکجا شدند و یا این صحنه‌های کهنه آنها می باشد؟ زمانه بلد ارزان شیده ما میریم خانه میبینیم وطن مانه. سعدی و منیژه شما را چگونه قبول کردند وقتی دوباره با آنها واخورده؟ عشقی ما را در پیش سعدی اونی پس دازم کزن یکم اولا وقتی دیم در تیپت بلد رفته اگر این مراتبه هم از سعدی و منیژه جدا شوین اگر چیکار میکنید؟ چرا فخرالدین دوباره به گروه خودش یعنی عرب شو کمپانیا نزد سعدی و منیژه برگشت؟ بس که سیری شدم ای فریبی تو. قربان گفت که یکی فخرالدین مرا کیدت کرد. گفت تقریبا چقدر مبلغ لازم میاد برای جراحی چشم دیومتان؟ دهم اوضاع حقیقت با سعدی رقتی منیژه دعوت سعدی رقتی منیژه شما از مویهای نالازم رنج میکشید یا در مهاجرت از درد میان و پا و دست خنک زدگی، پروستات، سوس بودن مردانگی، عصب و ریختن موی سر رنج میکشید؟ پس برای صفت خوب رو به دست آوردن تنها با این رقم ها تماس گیرید. از تقدیمات توجیکان گروپ. سلام مخلصان و بینندگان عزیز، برنامه نخستین آوازه و حقیقت رو در سال 2022 پیشنهاد شما میگردانیم از کانال توجیکان گروپ و هفته روان بسیار آوازه ها پخش شد اطراف آن که گویا اکای فخرالدین عربشاه دوباره با سعدی و منیژه یکجا شدند و چند صحنه‌چه در کانال قربان نعمتوف هم پیشنهاد مخلصان کرده شد و مخلصان بسیار در کامنتاریا ها از ما خواهش کردند که ما اکای فخرالدین رو دعوت کرده باشیم در برنامه و به سوال های مخلصان پاسخ گرداند که آیا در حقیقت فخرالدین با منیژه و سعدی یکجا شدند و یا این صحنه های کهنه آنها می باشد؟ و شما رو خوش آمدید میگم اکای فخرالدین. تشکر زیاد رحمت عبدالرحمن جون از دعوتتون خیلی من سپاسگزارم که مرا در این برنامه‌تون دعوت کردین با کانال توجیکان گروپ. بله و چند سوالی که مخلصان در کامنتارها نوشتن ما کوشش میکنیم که اونها رو پیشنهاد شما کرده باشیم و خواهش میکنیم که بدون دروغ باشد فقط حقیقت رو میگوییم، چون که برنامه ما آوازه و حقیقت دارد. آوازه های هستند اینجا فقط ما حقیقت اون رو میگوییم، یگان ساختکاری یگان چیزی بیرون از موافق سناریو گوییم نیست. چند برنامه دعوت کردن حقیقت گفتگیم. بله این سوال رو اکثر مخلصان شما نوشتن. چرا فخرالدین دوباره به گروه خودش یعنی عرب شو کمپانیا نزد سعدی و منیژه برگشت؟ اکو برگشتنم با یک شیر دارم که چخیل که قایسو چند سری سال شد. مقصد شما جدا بودید و یک مدت تقریبا یک نیم سال جدا شدید، گفتید دیگر بر نمیگردید، مناسبت شما با سعدی و منیژه اونقدر خوب نبود. من میدونم سلام علیک بودید، رفت آمد داشتید و اما صحنه نمی آفریدید، در کانال قربان نعمت برآمد نمیکردید. چی شما رو وادار نمود که باز با اونها یکجا شدید؟ مخلصون یعنی مخلصان بسیار خواهش کردن. بعد همه گفتن که همه هر ستون وحی بدینده گفتن هر ستون هم وحی بده که همه شاگردو رو تربیت کرد. اینجا میره بوی کانال ده شاگرد تربیت میشه تربیت میکنیم. یعنی یگان کس شما رو یگان کس دعوت کرد؟ نه سعدی منیژه نه اینجا دعوت قربان اینجا ما قربان قطعی فقط واخوری برای صحنه بود. هنگامی واخوردید بعد هم نواره که در کانال قربان نعمت اگر تماشا کرده باشین واخوری بود که برای صحنه چویی ما یک چند صحنه چویی که پیش وقت گذروندگی بودم بعد به ما میگیرفتم از تلفن دستشون بالا. از جدا شدنتون که یک مدت جدا بودید فعالیت نمیکردید پشیمون شده بودید؟ احساس کردید که از همین کار شما پشیمون شدید، باید جدا نمیشدین، همون شسته که بود همون شست میرفتین، شاید که با از این دیده مشهورتر میشدین؟ نه که من فکر میکردم که یگان کار خیلی خود رو گناهگار حساب میکردین؟ نه یعنی پشیمون نیستی؟ برای مهنتم فقط زیق میشتم خدمت گناهگار حساب نمیکردم، هیچ وقت گناهگار حساب نمیکردم. و سعدی و منیژه شما رو چگونه قبول کردن وقتی دوباره با اونها واخوردید؟ من از صحنه آفریدید؟ مردن خندیدن. چه حیران نشدن؟
خرسند شدن با فکر شما یا زیق شدن یا ما خجالت روز زدن؟ اولی که هم برنامه رو بگم قطعی قربان باید و میخودم که یکی ما سعدی را دیدم پیش گردوندگی یکی پیش گفتم که گفت سعدی یکی چیش چگونه احساسات شما رو فرا گرفت وقتی که هر سه یک جا خورده با صحنه نو رو یک جا بنوار گرفته؟ ای دوباره با در خجالت زده نشدین؟ نه دوباره با در خونه من اینجا با خوده با گفتم که یگون ایده میکنیم بعد گفتم که بس که سری شدم ای فریبی تو گفتم که عشق ما را در پیش سعدی و پس دازم گفتم از یکدیگر بخشش نپرسیدین نه برای سخنایی که در برنامه قبلی بودن؟ نه یگون بخشش هم یگون هیچ کس که بخشش نپرسه هم که رفته اکنون چگونه شرط ها نزد شما گذاشتند؟ شرط فقط همون چرا که اول یک نیم سالی که فعالیت داشتم خودشون در صحنه با کانال قبول نگمتوف با هم خیلی یک شرطنامه با هم صحنه چوب با هم برنامه مقصد که در دیگر کانال ها در برنامه شرکت می‌ورزید نمی‌ورزید در کلیپ ها در توی ها کنسرت ها اجازت دادن؟ او اختیار با دست خودم گفت یعنی آزاد هستید؟ آزاد هستیم رفت اگر این مراتب هم از سعدی و منیژه جدا شوین اگر چیکار میکنید؟ پیشی پتراسیان مکسیم گلکین جدی میگم نه ما فکر میکنم که نمیشه با فکر خیلی دیگه جدا نمیشه. نه ان دیگه نمیشه با فکر. با فکر شما را یگان کس جدا کرد یا خودتان؟ سبب جدایی شما چی شد؟ سبب جدا نفهمایی به در برنامه پیش گفته بودم که بین ما یک نفهمایی شد. یگان نفر در اومد میانی شما را جدا کرد؟ خیلی یگان بلاگر یگان عجبنگار خیلی در اومد یک کس هم بین میداریا که گنگم میشه کوخم خیلی میشه دلت با هم میسوزه که او میگن دلسوزی و طرفش خیلی میدونی خیلی چی گپه دلت میسوزه که نگه دلو با تو نمیسوزه بعد و انمون ترانه حجوی زمانه قسم یک امروز شما و سعدی و منیژه بر اومده بود، قسم دوش ده شما رو برای چی دعوت نکردن؟ قسم دوم شکو نمیدونم این قسمی که سیوم میازی باید برود که همراه ما قسم دو گفته باید گروه قطعی پیشکش میکردم نگه یک زمان بود در همین کانال توجیکون گروه ما همراه منیژه قسم دو گفته برای کرانتین بود برای کرانتین خودم میدونم در اونجا در یک استودیو ولی متاسفانه نواری نبرومد برای چی نبرومد همش شما خودتون الکی برای که منیژه از شما جدا شد دوباره پیش سعدی دیگه من نخواستم دیگه کس قطعی را بخونم و وای نکردم میتونم خودم تنها بخونم لیکن نخوندم سخنا رو کی نوشته بودم این سرودی زمانه رو باری اول یکم شد بله باری اول زمانه یکمی که من زمانه او خیلی زحمت کشیده بودم خودش ما نوشته خیلی زحمت کشیده بودم انا ایدهش یک شاعری خوب من در پارتوفت گفتو او طرف گفت خودت مهنت کرد بعد وقتی که قسمت دوم به شما برآوردن شما یگان گپ نگفتین که برای چی شما را دعوت نکردن؟ همراه حسن چیلای و دیگر نفران خوندن. این میدونم که نوشته شد استاد حسن چیلای انا ارانجروفکا الهام جان بود نگین ما حسن چیلای قدم مسئولیت کرده بودم برای گفته بود که من گفتم قطعی دوست مراد یک تا دونجوان قد یک ابلاوا کردم ابلاوا دو قسمی دو گفته در کانال قربانی سفرزاد میبرد گفتم بیا یک زمانه میکنم حتی در اینستاگرام در پیش خانه الهام اومدن امر ما با نوار گرفتیم ما الکی کجا مسئولیت کردیم قد الهام حسن چیلا که ما زمانه دره همراه استاد حسن چیلا میبروریم میره ما برای چی شما رو دعوت نکردم بعد ما نمیدونم بعد چیکار کردن چی نکردن نگی اون نوشته جوتی ما رو باید میخونیم قطعی حسن چیلا اونا نخوندن نه حسن چیلا خودش با فکر شما قسم یکش با مخلصون پسند اومد یا قسم دو؟ من فکر میکنم اول ایده قسمی اول قسمی که شما یک جا خونده بودید میگه که زنی یکم اول بختی دیم در تایپ حد بولوده که بعد یکم اگه گفتنی شما همه سرود برای مردم داشت اگه گفته شما برمیاد که دیم قسمتش تایپ حدول رفت نه که گفتن نیستم استادم خوب ایجاد کرده خوب ایجاد کرده هر یک اول خوب چیزش اولش خوبه میگن که هر یک چیز نه که من با فکر میکنم که سیم قسم اگر بروریم سیم قسم با کی میشود؟ سیم قسم
оз маслиҳат кардем ки ман манижа саъдӣ лекин бо ҳамун аранжировкаи бахтиёр бегиҷон қадӣ ҳам хел фикр ба ҳамун минусовкае ки якум кардам да бо ҳамун аранжировкаи аввал дига хел мекунанда нав мекунанду не ки ҳамин такмилиянда бо ҳам бахтиёр як муддат дар канали Қурбони Сафарзод саҳнача иҷро мекардед ҳамроҳи Рухшонабону боз чанд нафари дигар ҳамкориро қатъ кардед барои чи дигар намебинем Қурбон гуфт ки акай Фахриддин мара кидат кард гуфт вале қарздорай гуфт кидат кард рафт не ма якумш қарздор небу ҳамин як клипи аблаб охирон буд кардем 3 саҳнаи дига буд рафтем дар донишгоҳи технологӣ дар оҷо ба навор гирифтем бо як барномаи вай доштанд барои розыгрыш буд ё ки барои чизе буд ки ҳамонро мара дар ҳамун даруни телевизион доштанд чӣ доштанд дар ҳамунҷо ба навор гирифтанд гуфтам Қурбонҷон паноҳтон ба худо ман рафтам ба хонаи худам мара тӯли 1 моҳ 2 моҳ ғам натен туём бисёр гуфтам маза нест саломат бошед ва чаро дар ягон театр ба кор намедроед ин қадар ҳунарманди бо маҳорат ҳастед будро мегӯ театр кор кун мегӯ театр бале шумо зеби театр доред зеби театри давлатӣ филмҳо даъват намекунанд ё худатон намехоҳед ё маошаш кам аст даъват мекунанд театр ҳама филмҳода гуфтум даъват мекунанд намедонам барои чӣ сабабаш чӣ боша намедонам масъалаи ҷарроҳии чашматон чӣ шид амин ҷарроҳӣ фақат якташ монд тамом якташ маблағо тамом шид не вообще нисбат барои маблағаш ҳаматарафа ба мисол документ мисол гирифтанса ҳаматарафа 100% ҳамун ташхисое ки духтуро карда ҳамаш додаga мо фақат ҳамин хел духтуро табибои хубе ки маъқул шуданд бисёр табибои хуб ҳамун табибо ҳамун нафарое ки бакала гирифтан якта чашма карданд не ки дуюм чашмша гуфт мо барои мо бо мутахассис дорем дига ма ҳамонро нигоҳ дорем тақрибан чӣ қадар маблағ лозим меояд барои ҷарроҳии чашми дуюматон чашми меравад як 10 ҳамин хел меравад $10,000 не 10,000 сомонӣ 10,000 сомонӣ ва фикр мекунем ки барои мухлисои шумо барои ғарибон қадар маблағи калон нест барои чӣ дигар шарм медорем ва ман медонам ки шумо иҷоранишин ҳастед дар ҳам як канали Тоҷикон груп аст барои чашми мара ҷарроҳӣ кардан мухлисои мо метавонанд ки нафароне ки ба Фахриддини Арабшо кӯмак кардан мехоҳем барои ҷарроҳии чашмаш метавонем ки рақамош аз мо дастрас кунем чӣ қадар кӯмаке ки мехоҳанд ба шумо ман фикр мекунам ки имконият ҳаст мухлисои канали мо ба шумо кӯмак мекунанд ман медонам ки шумо иҷоранишин ҳастед дар шаҳри Душанбе бале то омадани не ки ҳамун врач оле врач ки боша ки ма аввақт пурсон мешам аз куҷо меоям Индустон аз Индустон асани Душанбе дар Шорухан меам ва барои он ки шумо соҳиби манзил хона шавед дар шаҳри Душанбе ягон бор ягон картанак шудед барои мухлисон шояд кӯмак мекунанд барои чӣ шарм медоред ё боварӣ надоред ки шуморо дастгирӣ намекунанд мешавад ягон рӯз бале ягон рӯз мешавад иншоалло орзу дорам ки ҳам дута фарзандам яки 2023 диди ки мешавем 2023 саломат бошед ва аз пеш наврӯз аст чӣ нақшаҳо доред суруди ҳаҷвии нав қисми 3 замона чӣ гуна мешавад дар бораи чӣ мешавад аввал мегӯям ки рӯзи 8 март очаҷонмона бирем тӯҳфа кунем ана тӯҳфаи рӯзи иди бонумон гуфтам модармона барои ҳам қаза ҳама той кардагиш барои хизматҳои кардагиш барои фарзандош баъд дуюм зан хай бо оиламона тӯҳфа кунем дуюм зан мисол дар ҳаёти мо баъд сеюм ҳам духтараки ширинмона духтарҷонмона шукронара баъд дигар устодошона мисол ҳама бонуворо баъд як тӯҳфа кунем барои 8 март бо ягон ҳунарманд пайдо меша мега ягон шери модарам ки мехарам пулша бутум танатум так бале ва ногуфтан ҳамонанд мухлисони азиз ки акай Фахриддин ба ҳунармандон низ кам кам шеъру оҳанг низ менависанд шумо метавонед ки бо ӯ ҳамкорӣ кунед ман медонам бисёртар ҳамкорӣ дорам бо Шаҳриёр Давлатов Мунис Иброҳим Шаҳлов Давлат ва Қурбони Сафарзод боз бисёр ҳунармандон Гулдона Суман ҳамкорӣ дорам ва дар корҳои минбаъдаи шумо барор мехоҳем дар
ایدهای بهار رو به شما مبارک باد میگوییم. سلامت باشید. بار دیگر تبریک میکنیم شما رو که دوباره یکجا شدین همراه منیژه و سعدی رحمت و همین بعد صحنه های جالبی شما رو ما انتظار هستیم. انشالله نوروزی ده همون سرودی که ما در وعده کرده بودی اگر در خیالت باشه همراه باید می‌نویسیم بعد میتیم میخونیم. کدام سرود بود؟ یک سرود گفته دیگه اکای را بو خیلی خلقی میوید جوی میوید گفته که ما می‌نویسیم در شما توفا میکنه بیادی باشه. ما کوشش میکنیم یکی با یک شرط که برای یک جا چواندازا گفته بودیم و دیگه خیلی گفته بخونیم خودت گفته بودی یک جا میخونیم چواندازا که خرقتی بز میکشن. ولی زنده باشید. سلامت و از باشید. همین سرود زمانه برای مخلصا خواهش میکنیم 4 مصرع میسرایدین ما با شما هم آواز میشیدیم. در آخر برنامه فکر میکنم بسیار مخلصان در افیروی ما درخواست میکردن زمانه‌ای که ثبتش میشده من از بله. که زمانه بلد ارزان شیده ما میریم خانه میبینیم وطن مانه وطن برای ما باشد یگانه با مهنتی حلال کنیم شکرانه بیابیم آب و نانه مینت میکنیم. زنده باشید. انشالله رو بچه میبینیم. تشکر زیاد که در سلامت برنامه ما شرکت ورزیدید و مخلصان عزیز من فکر میکنم که با همه اون سوال هایی که شما در کامنتر یا نوشته بودید پاسخ های خود رو گرفتید. این آوازه حقیقت داشته است. فخرالدین عربشو دوباره با منیژه و سعدی یک جا شدند. بله. شما میتونید صحنه های نوی آنها رو از کانال قربان نعمتوف تماشا کنید. این هم دستگیری هم مخلصی بودن که در هم برنامه ما گفتم که ویبر کنین بله. هم ویبر کنین کدوم اگر بخواین ما میریم خواهین یک جا میشیم نخواهین نمیشیم. در برنامه قسمت زیادی مخلصان آواز دادن که شما یک جا شوید. بله. و بار دیگر خوش آمدید به برنامه میلیون اهالی آوازه و حقیقت. سلامت باشید. بینندگان عزیز برنامه آوازه و حقیقت بود تقدیم شما از کانال تاجیکان گروپ. اگر شما درباره یگان هنرمند آوازه های عجیب رو شنیدید پس با ما نویسید. ما در برنامه آینده حتما اون هنرمند رو دعوت میکنیم. انا ما میخوام که آدم جون دوام آوازه و حقیقت با سعدی رقتی منیجه دعوت سعدی رقتی منیجه من مخلصا در کامنتر نویسین. اگر که شما بسیار خواهش داشته باشید ما منیجه و سعدی رو هم به برنامه دعوت میکنیم. فکر و اندیشه های اونها رو درباره من همین یکجا شدنی اکای فخرالدین با اونها میفهمیم. خیر تا برنامه های دیگر. سلامت باشید.